السلام علیکم گلیں چاروکاں، پروگرام گلہ و زاری گونا من باسط آسکانی شمئے دیما حاضراں۔ گلیں چاروکاں، انچو کہ شما زانے، بازیں سیران توکا جنگ باں، انچیں جاگہ بٹے سرا جنگ بی، انچیں جاگہ سورے سرا جنگ بی۔ ہمے پیم مرچی مئے کرا یک سالوکے و بانور پت نشتگاں۔ آیاں چہ جست کنیں کہ آیاں چی سرا جنگ بیتا۔ سجاں چہ پیسرا ما واجہ رفیق بلوچ ءَ وش اتک کناں و بانور پت مجید بلوچ ءَ ما وش اتک کناں۔ واجہ رفیق جان، ترا وش اتک کناں ما۔ رفیق جان، وش ئے تو؟ شہرات منا کہا جا۔ تو منی چاما جا۔ او۔ سیر پرشتہ نہیں تو منی ناکو نے۔ واجہ اصلا دست چست مکا۔ واجہ، واجہ۔ تو لائیو پروگرام نشتگے۔ لائیو پروگرام نشتگے، من شامات بجا۔ واجہ کمو مردم چارگیا۔ گلیں چاروکاں، اے مئے سالوکی چہ واب پورا نہیں نکلا، بے واب بیتا۔ رفیق جان، شمئے سیرت کو جنگ چون بیتا؟ بارے اشی وجہ چی؟ اے نہیں نشتا، اشی وجہ چی؟ اشی وجہ چی؟ ہاؤ۔ چے بیتا؟ ابر کنا نہیں، ابر کنا۔ دروگ بندگے۔ بگو من ترا بٹے پیسے داتا۔ ہرچی تے تو گوشتا من ترا داتا۔ دروگ بندگے۔ منا اسی منی لوگ RCC ہے گی۔ من شتگو اشی لوگے چارگا، پارٹی والا لوگے۔ اچھا، پارٹی والا لوگے۔ شے پتا گوشتا منی چک KPT ءَ کارے۔ ما شتگو اودے KPT ءَ شے پٹگا، کش بیتگو منی زامات KPT ءَ کارے۔ اودے شتگو اشی شے پتا دروگ بندے، اے جوڑیا بازار ہر گاڑی لینی مزدوری کا۔ پرے تئی جنک ہرچی تو گوشتا ما داتا نہ داتا۔ گڑا دروگ چیئے شما بستا؟ تو چے گو؟ تو چے گو منا؟ چے گو مترا؟ وتی ابرا تو نہ کنگا؟ چے گو مترا؟ 100 سور کہے تا؟ 100 سور ما نتا؟ 100 سور۔ دروگ بندگے۔ واجہ 100 سور۔ 100 سور ما گوشتا بدے۔ ہاں۔ ایشانا 100 سور چونے داتا منا؟ ہمیں 5 روپے نے بالا ملا بازارا۔ اچھا، ملا۔ انچینے ورتگے۔ ہمیں لاٹری تو چکان در کا۔ ہاں، ہمیں تو دکانی گوشا دیا۔ ما گوشاں 420 ءَ۔ کدی سیرانی تو چوشیں رسم تو دیستا؟ جی۔ نے، سالوکا نادینے، ما چانکو جنے میں رسم ہے، منی لاپا پہ لگتے۔ چانکو نہ جنا تو غلط اشکتا۔ چانکو کیسے کا دیا؟ اچھا، کتے اچھا۔ کنے سالوکا نظر ملگی۔ او، اے عربان ملک ءَ پہ رواج ہستی کہ چانکو چو دینت۔ نہ، نہ، ادا نہ جتے، چچو پکے دا۔ گڑا ترا دئیگے چچو ترا دنتی نا، یا ترا وت لگی نہیں تھی۔ ترا چیا نہ جتے؟ منا جنتی، ما بانور پتو۔ شنا من برباد کتا شنا۔ نہ، اصلا واجہ مجید جان، چیئے سرا جنگ بیتا؟ بٹے سرا بیتا، سورے سرا بیتا، چے؟ بھئی، ایشانی اصلا جنگ ترا ما گوشاں نا، ایشا ایشی پت ات رشتہ واسطہ، ایشی ما سے سوزوکی سور شمارا دیاں، ما کو نہ لوٹی۔ سے سوزوکی سور نہ لوٹی۔ نہ لوٹی۔ وت تو نہ لوٹی، 100 سور مارا بدے۔ 100 سور۔ ہاں، 100 سور بھی سنا پلاسٹک کے ارتگاں۔ صحیح ہے؟ پدا گوشی منی چک KPT ءَ کارے۔ ہاں۔ ادا بھی دروگی بستی، ہر گاڑی لینی، جوڑیا بازار ءَ مزدوری کا۔ صحیح ہے؟ سیمی پدا گوشی منی لوگ RCC ہے۔ اور یہ طوفانی بھی کوئی پرواہ نہیں۔ ہاں۔ تاکہ گواتے بھی سے لوگ بال گری دگی لوگ تو کپی۔ شیا بگو تئی دو زامات دگہ بھی ہستاں۔ آ کون سا شر کارے ہیں؟ آ وہ موچی ہے، وہ گارڈن ہے۔ الحمدللہ دروگ ہے، وہ نہ بستا نا شما نہیں، نہیں، چکم RCC لوگی۔ آئی RCC لوگ نے، بلے پکے بلاکی لگے تو شما ما دار لوگ توڑی ہے۔ 1000 منجل بٹے شی لوٹے، بگو ما ترا نہ دات۔ 1000 منجل۔ یک منجلے دے گے حیثیت نے، 1000 منجل ادا۔ وروکا جست کنا وتی سیادانا۔ وروک توڑی یاد کا۔ قورمہ الگ، زردہ الگ، ہاں۔ بریانی الگ۔ ہاں، سجی داتا۔ شی گور الگ۔ دروگ بندگے، قورمہ، شی ہما پوٹو گشتا آرتا۔ ہاں، واجہ وہ چونائی میں اشکتا کہ تو بٹے سرا بھی ادا جنگ کتا پروگرام۔ ہمودا جنگ، ہمودا جنگ، ہمودا جنگ۔ گوشتا سرا، گوشتا سرا تو اشتا جنگ کنا ہے، نیلی۔ مرغے نورا۔ ہاں۔ مرغے ما نورا۔ ارے مرغے تو نورا، چلو ما۔ وہ منی ناکوئے۔ ہاں۔ ڈائریکٹ ما فون جا، ما کو پسے گی پہلے۔ پسے ما نورا۔ تو ورے چی؟ تو ورے چی؟ دروگ بندگے، دروگ۔ تو نے منی ابرش کا۔ اسی ما کو میں لوگا پسے گوشت کس نوا۔ ہاں۔ صحیح ہے؟ تو اگر کارے دو دیگ مرغے بیار۔ پسے کس نوا؟ پسے کس نوا؟ تی جنا چے کو؟ ہاں؟ ما کلی پسے ورا، تو شیخ پسے کس نوا؟ کس نوا پسے، دروگ بندگے تو۔ کل تی جنوا۔ نہ، ابھی نوا، منی لوگے تو گڑا پسے، پسے نوا۔ پسے کس نوا، سہ دیگ پسے، کجا شاٹ بیتا؟ تئی وتی مردماں وارتا۔ منی مردماں ہچ نہ وارتا۔ منی مردماں ریس بیتگا، اشی آودا بٹنے۔ منی مردماں مگو چیا بٹنے؟ منی مردماں شما ورگا ونہ لیوا۔ منی مردم دپارے چست کنا، لنکیا پچ گرے۔ ہاں، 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 ماشاءاللہ۔ تئی مردم، مئے مردم انگا دپار ہو رہا، تئی مردم و تالا دپا کنگے آتا۔ شما نوارتا، شما نسیرگے۔ ما چشی بٹ مارا نلوٹی تئی۔ دگہ بل، اے آرا بچارے آرا۔ اے نوٹا پر بیتا۔ ہاں، خالق کے۔ اے 20,000 آرے بیتا۔ ہاں۔ ہمیشی سیادے مردم اتکگن، چک مک اتکگن۔ ہاں۔ سالو کشے، زیر پیسہ سد برو۔ ہاں۔ دروگ بندگے۔ رفیق جان، یک دگہ بھی من چیزے اشکتا کہ مجید جان چکان ستا لٹ مٹ بھی وارتا ہوئے، اے چی قصہ؟ ہاں، شی مشی شی دوا بے بار۔ لٹ وارتا نا۔ ہاں۔ منی سیاد، منی سر پیسہ ریچگے، محفل شپا۔ تو بانور پتے گرک بے۔ ہاں۔ ترا چی ضرورت پر منی سر پیسے نہ چین۔ چکا ترا کبرے گڑا لگت مالے کتا۔ اچھا۔ دروگ بندگے۔ ما واب بیتگو آنگو، اے جان بوجھ کے اتا منی سرونا اشتاتا، چہ سرا نوٹے ڈولا داتا۔ گڑا واجہ۔ نیا چک ڈیلا ہے تو چنگا رواں تو ظاہری منا لگت کنا نا، اے ٹیما بھی کور بیتا ہے۔ گڑا واجہ تو لوگا پر واپس گرک بھی، تو محفل تو وقت ہے۔ سیدھا لوگ ہے، محفل پکشن ہے تو اودو روڈ وقت ہے۔ ما وتی واجہ کمرہ تو کا وقت گو۔ کمرہ اسی تو اسد دلا بیتا کہ میں اصلا تی جنک ترا ندیا۔ اصلا رسم اودا بیتا نا، ترا واپس نہ رسم، رسم بھی منا منی گونا غلط کتا۔ چے بوتگے؟ شما چے گو؟ ما کاندانی بس سالو کا کریم دے، کریم نہ بیتگا۔ پدا ہمیشہ پیسے کریم رو اندازہ بیتگا، پی ایم ٹی میں میتگا ستکا بیتا۔ گریس بیتگا، گریس۔ پدا منی دیم چو لپچاک، لپچاک کے۔ تو کورتے کریم بیتگا۔ نہ بیتگا، کریم والا دیم ہے، بچار، یہ کریم والا دیم ہے۔ ہمیں کریم نام چی؟ واجہ دیم ہے، دیم ہے، انجن نہیں۔ تو گریس داتا۔ نا، نا، دروگ بندگے، ما وتی دستانی اونا کریم را داتا، ہمیں چنے نام کریم، کرنٹ کے چیزی بجلی۔ اچھا، کرنٹ کریم۔ ہمیں کریم داتا۔ لکھ روپیہ، لکھ روپیہ کلے مندری کے لوٹے تھے کہ مندری کجے؟ لکھ روپیہ۔ کوئی ما مندری نہیں۔ دروگ بندگے، لوگ اسی پارٹی ہے کہ لکھ روپیہ مندری کے گری کاری، ترا لگی؟ توار کنا، سدی نے توار کنا۔ تواری کا؟ ہاں، تواری کنا۔ حقیقت چی، حقیقت؟ حقیقت گپ اسے بھائی، دروگ بندہ پراڈا۔ ہاں۔ انی ما وتی چکا شی لوگا تھوڑی بزگ کنگے سر آ دیاں۔ ہاں۔ الحمدللہ مرچی کمائنگے میں چک ورگے خوش ہے۔ یہ وتی لاپا سیر کت نہ کا منی چکا چو ایر کا۔ واجہ آوا نصیب ہے نا، نصیب ہے، بالکل ما مننا تی ابرا باسے جا نصیب ہے۔ اگر دروگ مبندا نا۔ چی، چی؟ واضح کنا بگوش ابھی ما غریب مردم۔ نہ، نہ تئی کاروبار چی؟ نہ تئی کاروبار چی؟ گٹ گٹ کشتے۔ یہ چکانی واٹر بول باکا۔ سر کاروبار کنگے نا۔ گڑا تئی لوگی تئی لوگی ترا تو۔ زورتی، آئی دس دنیا دیما واٹر بول با کنگے۔ اگر رشتے آئی ما شتگے ما گشتا کہ ما واٹر بول با کنگے۔ بابا جنک کا نہ تے، جنک کا نہ تے، انچو ما خرچہ کو تا، درو خرچے ہمیں دے نہ کے، ہم دتی ما گٹا دارا۔ کہے تو، تو یہ پروگرام اتگے، اسے مہربانی تو بچتگے، تو ڈنا درا، یہ سیرا میرا ما وچ رہنا۔ ہم دا دھمکی دے گے۔ رفیق جان۔ یہ تو میں خرچہ کو تا۔ تو نے خرچہ تو کتا۔ یہ 10 روپیہ والا سیرا، یہ 5 روپیہ والا گتا ہے، یار، گورا کتے خرچہ کتا۔ نہ، شے دے 20,000 بیتا، واجہ پیسہ لگتا۔ یہ درو ہم چنا کشتگا، ہم چنا کشتگا۔ دروگ بندگے۔ انی گھنٹے ساری تھی۔ ما وت بھی نکاح اتکا کو بیتا، پیسہ لگتا بیتا اشیا۔ دیگه یار، بابا، یہ پیسہ اسے لگتا بیتا نا، تو اسے میں نکاح شتگو۔ ہاں۔ یہ آر وہ پیسہ سالو کو وتی جندے لوگا۔ انی گھنٹے ساری۔ منی لوگا ونے۔ گھنٹے ساری۔ منی لوگا بے ما کسا نا۔ منا بانو نے کشا نہ دیتے گے۔ ہاں۔ اسی منو شدا گتا، شدا گتا تو برو۔ ور چیزی، ہم تو اچی کش پیسہ، کتی ابدے چکی برو مر گرے گے۔ اتے پیسے دیرے گے شما۔ دروگ بندگے۔ نکاح جمعہ ہے۔ ہاں۔ رسکتی اتوارا بھی۔ اے چو اتا بانورا کشا نشتا؟ شما وتو گو بیا کشا نندے، میں ایک زیادہ بیمار ہے، میری سیر کرا بھی۔ نا، نا۔ شما نکاح الٹا وہ پتہ سلٹا چونے پراڈا ہے۔ ہاں۔ منی کرا پوٹو را داتے کہ امیتابھ بچن ہے۔ اچھا۔ ہاں، ما پوٹو چارتا مستا، واہ، بھئی امیتابھ بچن ہے، بالکل شکل لگ گئے۔ ہاں۔ منا منظور ہے۔ ہاں۔ جب منی دیما آرتگے نکاح ہے، ما چرا کانچ کوالی۔ ویسے واجہ ترا خبرے بگوشا۔ ہاں۔ امیتابھ بچن چی کم بھی نہیں یار، میں رفیق جان یار۔ اے؟ موشی سے من دیما چی دیر گئے، روپانی شامات نہیں بٹے بنی۔ منی خیال ہے انڈیا میں درو، درو، درو ہیروان چی ماشاءاللہ خوبصورت میں رفیق۔ نا بابا، تسی ہیرو مارا نہ لوٹی۔ خوش قسمت ہے، تسی زامات من لگے شیا۔ انی بھی تو مادری فون بھی جا، میرا گئے منی واسطہ۔ ہاں، اے برو مادری بزی، میں کرا نہیں، برو مطلب نظیر، برو۔ منی پیسے ہم دے، پیسے کش۔ سونے پیسہ۔ خرچہ کو تگا۔ مشے دستا پشتا کا ادا چی گڈا دی دستا۔ جنگ مکنے۔ اے جو دا کوچ مارتا نے کیا؟ وتی مردم مارتا کا تو منی مردم مارتا کا؟ وتی مردم مارتا کا، تی ترا میت مارتا کا، نے کیا مارتا کا؟ اچھا، رفیق جان، رفیق جان، شما جنگ مکنے، مرچی شما را پروگرام نہ دیتا، ما شما سے سوال جست کنا ما۔ تا رفیق جان، ترا چہ یک دگہ بھی سوالے من ہستے۔ منی خیالا ما ہمائے ہوش سنبھالتا تی ششمی سیرے پروشگے۔ چہ وجہ چی ہے؟ پراڈ کنا پروشانا۔ چے ما پراڈ کتا؟ چے ما پراڈ کتا؟ دوئی پچے کورے تا دنیا ٹگینا تا۔ شما ٹگینا۔ شما یک دگہ پیسرا بھی نکاح اشتو، نکاح نشتا وت ٹکی لوٹگے۔ منا بھی بدے، منا بھی بدے۔ اڑے مو رفیق جان تو نن جذباتی مبی لالا، چے کنگا ہے؟ آ سیرا بھی من چو لڈا۔ بانور موشت کا منی و قصور نہیں نا۔ ہاں۔ تئی قصور ہے نا۔ تی چلپچکی چالو سالو کی، ہاں۔ بانور دل پٹ بھی۔ ہاں، کہ نکاح ہے، اے پیسے چلپچگیری کنگے، یک نہ دو دے۔ ہاں، دو دے، گوشتگی، ہاں، پدا اشی من ادا بھی ٹکیت۔ دو ٹرک روان دے، منی جنکے باز سامان ہے نفر۔ چی، چی تو روان دے؟ ہاں۔ ہاں؟ اس کی جگ روان دے کہ انہیں مزن شربت بار کنی۔ ظاہری دو کیک تو لوٹے گا، مردمان لوگا شربت بھی لوٹے تو۔ کیک بھی داتا، ادا بھی بچار، کیک داتا، کیک گڑا چاہ بھی بدے شنا، میں مہمان چائے گنا والا کیک۔ ظاہری مہمان لوٹے والا مہمان عزت بھی پورا بدے۔ او عزت و لازمی در کپی۔ میں داتا دے کہ تو چنے عزت۔ چاہ بھی تو مردم شیری بدا نا۔ خالی آپ نے شکری آتے اسی چاہ ہے۔ ایک کوٹ بھی شے، وتی نہیں۔ منی پتے گڑا کتگی۔ تئی پتا کجا کوٹ گڑا بیتا، گنجی پرا کے گنا اتکا بیتا۔ کوٹے کالر بھی برزا۔ واجہ کالر تو جاگا۔ یہ کٹکیا چی برزا، اسی جنگے واسطہ مت جنگ کرے۔ منی پیسے سمجھی نہیں، پتہ تنا آتا پائی بھی مزہ نہ تھا، منی پیسے۔ واجہ، واجہ بچار گپا گوشدار۔ اگر بٹے سرا جنگ بیتا، چار دیگ بٹ منی طرفا چے۔ چار دیگ بٹ ما ترا دیا۔ تو مرگے لوٹے، تو دو لوٹتا، ما ترا چار دیا۔ اچھا، چار تو مرگے دے۔ جی ہاں۔ گڑا گوکے کا قاعدہ؟ گوکے بھی ترا دو گوکے دیا، گڑا دو مرگے دیا۔ نا، نا، منی کاندان مزنے، ما اشیا منی نا زبان کتا ترا 10 دیگ دیا۔ واجہ تو 10 دیگ ترا دے گیا۔ شرے، شرے۔ 10 دیگ دے گیا، دو پرے نا۔ اشتکانی ہے۔ شر ما، رفیق جان، ما تی ڈائریکٹر ہوں، خبر کرے، واحد جان منی آواز اشکنگے۔ واحد جان، 10 دیگ گڑا چنے کاتیا، راہ دے گڑا مسئلہ نہیں۔ ترا قبولی؟ بچار تو ما ایسے ذمہ داری اگر زیرگا ہے نا، تو میں تئی عزت ہے ایر کنا، باقی یہ نا، بچار۔ دست دست مکا، ناکو دست دست مکا۔ گلے چاروکا، میں مقصد ہمیشہ کہ گلہ و زاری ہرچی ہستے، ما گلہ و زاری دیر بکنے۔ شر، ایشی بٹے مسئلہ حل بیت، واجہ راضی بیتا، تو بھی واجہ راضی ہے۔ ہاں، ما راضی ہے، بس برے نکل۔ بس صحیح، صحیح واجہ۔ منتوار ما گلے چاروکا، شمے ہمے پہ مارا بچارے دلبڈی بدے تا۔ مئے چینل ءَ سبسکرائب بکنے، شرے شرے کمنٹس بکنے تا۔ مجید جان، ترا چیزے گوشگی تو بگوش۔ من چے گوشاں، ماشی؟ اے، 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 اے۔ سمجھی نہیں، سمجھی نہیں۔ ریلیکس یار۔ یہ تو رنگ صاف نہیں ہوا تو کو راضی ہے۔ واجہ، میں سالوں کی تئی سجے چیز مسئلہ حل بیتا، پدا بھی۔ من درد دلا بیتا، میں گڑا کم یکی دیگه جنن۔ بس، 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 بس۔ ادا منا چو جنگ تی اسٹوڈیو کا ڈنڈا منا خوشی۔ واجہ۔ راضی نامہ بیتا۔ وہ تو پیغام ہم دے، اللہ ملے، اللہ ملے، اچھا نندگائی اللہ ملے۔ یہ نا، کتی۔ جناب، ما کتی کیوں؟ داری۔ کتی کیوں نہیں؟ واجہ، داری۔ واجہ تو کاری کا۔ منا جنگے منی براتا تو آگا۔ واجہ تو پیغام بدے تا، پروگرام ٹائم ختم ہے، رفیق جان پیغام بدے ہوتی۔ بالکل، منی پیغام ہمیش انت کہ اکثر مئے سیرانی تہا بچار، بٹے سرا جنگیں، سورے سرا جنگیں، گدے سرا جنگیں، تو بادیں اے چیزاں ما مکنیں۔ اور ہمیشہ مئے سیرانی تہا پھپھی زاریں، ماسی زاریں، آئی ءَ وشان بکن، اشی ءَ توار بکن، تو اے چیزاں ختم کنیں۔ مہر محبت وتی توکا دوستی بیارے۔ اکثر من دیستہ کہ پلانی ءِ سیرے ماسی راضی نہ، ماسی نیایگیں سیرا، تو چو مکنے۔ چہ کہ دگہ خوشی ءَ چی خوش بے، اللہ تئی خوشی ءَ جلدی کاری۔ تو بادیں سیرانی سرا جنگ مکنے۔ مجید جان، چیزے گوشگ لوٹے تو گلے چاروکاں۔ بالکل راستے گپے کو مئے استاد کہ مئے قوم انچینے کہ پھپھی زارے، آئی ءَ بٹاں ما پدی مدیے، ہزارے مئے گونا سیرا نیتا، ہزارے تو اگر ما دو قدم آئی ءِ واسطہ بروے تو آ بالکل راضی بی کہ آ مزنے ما کسترے، بلے ما اے قوم انچینے کہ اشی مسترے بی تو زارے آ، انا، مئے گونا دستبندی اگر آ مسترے شما کستر بیتا، اے لوگا بروے، اے راضی نامہ بکنے، بیارے کہ آ سیر زیادہ خوبصورت بی۔ اور مئے چینل ءَ بچارے، لائک کنے، سبسکرائب کنے۔ منت واراں شمئے۔ منت واراں واجہ، ہمے پہ مئے چینل ءَ بچار، ٹائم ختم بیتگ، انشاءاللہ نیکسٹ ٹائم ملیں نوکیں ایپیسوڈ ءَ۔ ارے ملا روگے برے۔ Let's go. برو، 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 جلدی برو۔ برو، برو۔